بالخصوص جیہڑے جمعہ پڑھنے واسطے، نماز پڑھنے واسطے لوگ جان۔ محبت نہ کی جائے تو صدیق اکبر نے مال کی محبت۔ رکشے والے اتھے موجود ہونے جمعے تو۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج ماشاءاللہ جناب جمعہ مبارک نا دن ہے۔ سب تو پہلے ماڑی طرفوں جناب وسیر صاحب نی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ تے سب تو پہلے جناب ہن جلساں جمعہ پڑھساں اور اس تو بعد نے جیہڑے مناظر ہوئے تساں نال کی شیئر کرساں۔ امید کرساں انشاءاللہ تساں پسند ایسا۔ وسیر صاحب، اور صحت ٹھیک ہے نا؟ شکر الحمدللہ۔ دن کیسا گزریا اج نا؟ اچھا دن گزریا جی۔ ٹائم دا گئے ساں، پھر اتھے آئے ساں لقمان مغل صاحب ہوراں نے تے جلساں۔ اچھا، اچھا۔ میں چلو یہ سنیا کون کیتا۔ صحیح۔ چلو یہ کہ شام نے ٹائم انشاءاللہ دوبارہ ہوئی سکنا جلن جے ٹائم ہویا تے۔ کوئی مسئلہ نہیں۔ تو ٹائم نی صورت حال خود بھی چیک کرساں اور اپنے جناب تکنے والے کی بھی چیک کراساں۔ آہستہ آہستہ جناب دکاناں ساریاں بند ہوئی گئیاں، عوام جانی پئی جمعہ پڑھنے واسطے، تے دکاناں تقریباً ہن بند ہوئی گئیاں، ٹائم کیونکہ تھوڑا رہنا پیا۔ آہستہ آہستہ عوام جانی پئی جمعہ پڑھنے واسطے۔ تے وسیر صاحب ذرا آرام نال جے، پانی کافی زیادہ ہے، کپڑے خراب نہ ہوئی جان۔ کافی زیادہ روڈ پر پانی ہے جی۔ بالخصوص جیہڑے جمعہ پڑھنے واسطے، نماز پڑھنے واسطے لوگ جانے، انہاں کافی زیادہ مشکلات نا سامنا کرنا پینا۔ ہن اساں آپوں موٹر سائیکل سلو کری کیندا، کیونکہ پانی کافی زیادہ ہے، چنٹے پینے نا خطرہ آ۔ وسیر صاحب، اتھے اگے موٹر سائیکل لائی اوڑو نا۔ وسیر صاحب، کتنا ٹائم رہ گیا ہے؟ 10 منٹ۔ 10 منٹ۔ 10 منٹ ہے جی۔ اساں مسجد والی گلی پہنچی آئے ہاں۔ تقریر جناب شروع ہے، 10 منٹ رہی گئے، عوام اچھنی پئی جمعہ پڑھنے واسطے۔ نبی نے پوچھا، او میرے یار شبیر، بتاؤ، گھر کے لیے، گھر والوں کے لیے کتنا چھوڑا گیا، اسلام کے لیے کتنا خرچ کیا گیا؟ صدیق اکبر، ادب و احترام کا مجسمہ بن کر دربار مصطفیٰ میں ہاتھ جوڑ کر عرض کرتے گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سارا مال جو ہے یہ اسلام کے لیے خرچ کر دیا گیا، گھر میں اللہ اور اس کا رسول۔ اب پتا چلا کہ اللہ کے راستے میں جتنا مال خرچ کیا جائے، یہ فضول خرچی کے زمرے میں نہیں آتا ہے، بلکہ یہ ہمارے سنیوں کے پیشوا، نقشبندیوں کے پیشوا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا طریقہ مبارک بھی ہے، آپ کی سنت مبارک بھی ہے۔ اور میں جو بتانا چاہتا ہوں یہ ہے، میں آج کر رہا تھا، میرے لجپال نبی نے فرمایا تھا، اس وقت تک تم میں سے کوئی کامل ایمان والا نہیں ہو سکتا، آپ کا ایمان کامل نہیں ہو سکتا جب تک دنیا کی تمام چیزوں سے بڑھ کر مجھ محمد کے ساتھ محبت نہ کی جائے۔ تو صدیق اکبر نے مال کی محبت پر اللہ اور اس کے رسول کی محبت کو غالب کر دیا۔ مال کی محبت پر، یعنی جب اللہ کے راستے میں مال خرچ کرنے کی باری آئی تو گھر میں، تاریخ دان نے لکھا ہے، ایک سوئی تک بھی گھر میں باقی نہیں رکھی، سارا مال گھر کا اللہ اور اس کے رسول کی خاطر خرچ کر۔ اللہ اکبر۔ یہ مال کی محبت کی جس پر آقا پہ بے حد درود، غریبوں کے آقا پہ بے حد درود، ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں۔ شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، صلوات اللہ علیک۔ رحمتوں کے تاج والے، دو جہاں کے راج والے، عرش کی معراج والے، عرش کی معراج والے، عاصیوں کی راج والے، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک۔ دست بستہ ہیں کھڑے حاضر غلام، پیش کرتے ہیں غلامانہ سلام۔ وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمین۔ کہ ہمارے گھر جو سماں مالک رب العزت تیرے فضل و کرم کے ساتھ، تیری توفیق کے خاص کے ساتھ ہم نے نماز جمعہ کی ادائیگی کے بعد محبت کے ساتھ، عقیدت کے ساتھ کھڑے ہو کر تیرے کریم نبی کے دربار میں درود و سلام کا نذرانہ پیش کیا۔ مالک عرض اس میں اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ ہماری اس محبت، عقیدت، اخلاص کے ساتھ پڑھے ہوئے درود و سلام کا وسیلہ کر کے ہماری نماز جمعہ، ہمارا ذکر اذکار، ہمارا مل بیٹھنا، پڑھنا پڑھانا قبول و منظور فرما کر اللہ پاک ہم سب کو عمل کرنے کی توفیق اور مدد عطا فرما۔ مالک عرض اس بابرکت دن کا وسیلہ کر کے اللہ پاک پورے عالم اسلام کی خیر فرما، پورے عالم اسلام پر اللہ پاک اپنا خصوصی فضل و کرم عطا فرما۔ صلی اللہ علی حبیبہ سیدنا و مولانا۔ جمعہ مبارک نی ادائیگی تو بعد اساں واپس جائی رہے ہاں۔ جمعہ مبارک پڑھنے تو بعد، جمعے تو بعد جناب خرید و فروخت عوام کرنی۔ لہذا جناب جڑے بھائی رکشے والے اتھے موجود ہونے، جمعے تو بعد عوام انہاں کول کھلنی اکثر۔ السلام علیکم حاجی صاحب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ وسیر صاحب، اگلا کیا پروگرام ہے اس تو بعد نا؟ اگلا انشاءاللہ جلساں ڈیم نے حوالے نال دساں۔ کیا نے ڈیم پر جلاں؟ جی الحمدللہ۔ ہاں ٹھیک ہے جناب، اس تو بعد جناب ہن جلساں ڈیم پر۔ ٹھیک ہے، جان دیو پھر۔ ہن ویسے بھی چکڑ بھی ختم ہوئی گیا۔ ہن جناب وسیر صاحب آنے، اج جلساں تساں کی منگلا ڈیم نی سیر کراساں، خود بھی کرساں جناب، تساں کی بھی سیر کراساں۔ اور جڑے منگلا ڈیم نے مناظر ہے، او بھی تساں کی دساں، حالیہ صورت حال جڑی ہے۔ ہن جناب اپنے چھترو بازار تو جمعہ پڑھنے تو بعد جانے آں پھر نیچے جاساں منگلا ڈیم نے کنارے پر، اور جڑے جناب صورت حال ہوئی ڈیم نی، او تساں کی دساں۔ علی خان۔ ٹھیک ہے، جس تو بعد اساں ہن ملنے آں جی منگلا ڈیم نے کنارے پر تساں نال۔ فائنلی اساں پہنچی آئے آں منگلا ڈیم نے کنارے پر۔ تے اتھاں نی جیہڑی صورت حال ہے اس تو تساں آگاہ کرساں۔ نال ہی جناب اساں کی جوائن کیتا لقمان کشمیری صاحب جناب، اساں انہاں نا شکریہ ادا کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لقمان صاحب، کیا حال ہے؟ الحمدللہ جناب، ٹھیک ٹھاک، شکر۔ سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر اللہ نا۔ اور کیا نیوز ہے، کیا گپاں ہیاں نے؟ بس جی، اج چھٹی سی، جمعہ سی۔ جی جی۔ اساں آخیا جلیے ڈیم تک، ڈیم دا جلے آں ول، کافی ٹائم ہوئی گیا، کونی اچھن ہویا ساڑے۔ صحیح۔ اچھا اچھا، تساں بھی کافی ٹائم ہوئی گیا نہ آئے۔ سیر صاحب سے، اے بھی آنے سن جلساں۔ بالکل جی۔ میں آخیا چلو ٹھیک ہے، بزی ہونا ویسے بندہ کماں کاجاں، چھٹی سی، چلو سبب بنی گیا۔ جی جی۔ جلے آں، پھرنے ترنے آں، نالے تکنے آں ڈیم نی صورت حال۔ صحیح۔ سناؤ، عرفان صاحب نی؟ عرفان صاحب ٹھیک ہے جی، او بھی۔ عرفان، اچھا، عرفان صاحب بھی ٹھیک، صحیح۔ ہاں۔ تو باقی راہی شاہی نا کم جاری ہے ادھر ڈیمے پر لگنا، وہ ہاں، کافی راہی جاری ہے جی، کم اساں بھی تکنے آں، لگے ہوئے او بندے۔ جی جی۔ ہاں۔ باقی جناب ہن جلنے آں نیچے، باقی راہی شاہی نا کم بھی جاری ہے، پانی تکنے آں کتنا نیچے چلا گیا، اور باقی جیہڑیاں اتھا کوئی فصلاں سن انہاں نے حوالے نال تساں کی دسنے آں کہ کیا صورت حال ہے۔ ادا جناب، تساں کی اتھے نیاں کنکاں نی صورت حال دساں ڈیم اپر، تے اتھے بھی جناب حالات کوئی خاص ٹھیک نہیں، کیونکہ بارش نی کافی زیادہ ضرورت ہے۔ اج تو پہلے جدوں میں اتھے ولاگ بنایا سی، اس ٹائم وی تقریباً اسے طریقے نال اتنیاں اتنیاں اسے ہن وی کنکاں جیہڑیاں اتھے ڈیم اپر او اتنیاں ہی ہے۔ باقی کیونکہ اتھے بارش نی کافی زیادہ ضرورت ہے، جس طریقے نال اوپر جیہڑیاں میرے وچ کنکاں نی صورت حال ہے، اسے طریقے نال جناب ڈیم اپر وی سیم ہی صورت حال ہے، کیونکہ بارش نی کافی زیادہ ضرورت ہے۔ کیا دسنے ہو لقمان صاحب، بارش نی کافی ضرورت ہے؟ کافی ضرورت ہے، اساں وی دعا کرنے آں بارش ہوئی جائے۔ جی جی۔ تے تساں نے جے تکنے آلے انہاں اگے وی اپیل کرنے آں، تساں وی دعا کرو بارش واسطے، کیاں کہ سخت ضرورت ہے بارش نی۔ کیا دسنے ہو، کوئی 4 اک مہینے ہوئی گئے ہوسن بارش کونی ہوئی؟ ہاں، تقریباً ایہہ کوئی ٹائم ہوئی گیا۔ کیونکہ میں اے ولاگ اک بنایا سی لاسٹ ٹائم بارش نا، اس کی ہن تقریباً 4 مہینے ہوئی گئے۔ 4 مہینے ہوئی گئے۔ ہاں، اس تو بعد کوئی بارش نہیں ہوئی۔ ویسے وی جس طرح کوئی بارش ہونی، تساں نے چینل پر ویڈیو اچھنی جانی رہنی۔ ہاں جی، ہاں جی، اساں دسنے رہنے آں، صورت حال تو اپڈیٹ دینے رہنے آں کہ کیا صورت حال ہے موسم نی۔ صحیح۔ باقی وسیر صاحب، کیا محسوس کری رہے ہو ڈیم اپر؟ محسوس جناب اچھا کری رہے ہیں، الحمدللہ۔ باقی یہ ڈیم بہت تیز جانا پیا سپیڈ نال جی۔ جی جی۔ ڈیم یہ سارا ایریا ہی خالی ہوئی گیا، دسنا پیا جنا۔ سارا پورا میدان سمجھی کنو خالی ہوئی گیا، باڑیاں نے باڑیاں۔ تے لوک لگے ہوئے کنک شنک راہنے پے۔ یہ باقی راہی جاری ہے نیچے، وہ پیر لگے ہوئے دسنے جناب۔ یہ ساری جگہ جسے نال پانی نیچے جانا، نال ہی راہی نا کم وی جاری ہے۔ تے وسیر صاحب تے اچھنے رہنے، تے تساں کی پتہ ہوسی کہ راہی شاہی نے حوالے نال کیا اپڈیٹ ہے۔ راہی شاہی نے حوالے نال ٹھیک ہے جناب، ڈیلی اچھنے بندے راہنے، او سامنے لگے بندے راہنے پے کنک۔ جی، او کوئی بندہ نیچے نظر اچھنا پیا۔ مزید جناب ڈیلی اچھی تے راہنے بندے کنک۔ تے پانی لہنا جانا تے 25 تاریخ نی سنیا سی کہ بندی لاسن۔ جی۔ اے 12ویں نی 25 تاریخ بندی ہوئی سکنا ہے۔ اچھا۔ تے اس نی وجہ نال ہوئی سکنا تھوڑا مزید پانی چاڑھن، کیاں کہ پچھلے سال اس طرح کیتا اس نے۔ اچھا۔ کہ پانی تھوڑا جہا چاڑھیا اس نے۔ ٹھیک۔ اس نی وجہ سوں کنکاں تھوڑا جہا نقصان ہوئی گیا سی۔ جی۔ تے تکو جنوں ہن کس طرح کرسن۔ صحیح۔ بندی لگنے نال پانی اوپر اچھنا شروع ہوئی پیا نا۔ جی ہاں، بندی لگنے نال پانی اوپر اچھنا شروع ہوئی جانا۔ پچھلے سال وی کافی سارا نقصان ہویا سی۔ جی۔ کنکاں کافی ساریاں ڈوبی گئیاں۔ اے جیڑیاں کنکاں ہیاں نا، اے تقریباً بچی جانیاں ہونیاں۔ ہاں، اے اوپر آلیاں ہیاں نا۔ نیچے ہی نا، اے انہاں نے چانس گھٹ ہی ہونے۔ باقی اے جیڑا ایریا دسنے جی نیچے آلا، اے آنے کہ واپس پانی بندی لگنی تے پانی اوپر اچھنا، جس نی وجہ تو جیڑا بی ہونا نا، او ضائع ہوئی جانا۔ تے لیکن اے دسنے کہ جیڑیاں اوپر آلا اے ایریا سارا ہے نا، اے جیڑا تساں نظر اچھنا پیا، اے تقریباً بچی جانا۔ ہن اس ایریا کی صرف بارش نی ضرورت ہے، بارش ہوئی جائے تے پھر اس نی حالت جیڑی ہے او کنکاں نی بہتر ہوئی جاسی۔ تے لقمان صاحب جلیا ہن نیچے، باقی نے مزید صورت حال تکنے آں۔ پانی نیڑا لگا تے باقی ریتو نے حالات واقعات تکنے آں، کتنے آ دیہاڑے نیو اتھے پانی جاسی۔ ٹھیک ہے، چلو جی۔ جی جی، بالکل جناب، ہن اساں جلنے آں نیچے، باقی نے جیڑے مناظر اسے دسنے آں۔ لقمان صاحب، اے دسو کہ اے ریت جیڑی ہے، کوئی سابقہ پرانی ریت لگنی، کیا دسنے ہو؟ اے پرانی ہے جی، اے پچھلے سال آنی ہے اے ریت۔ اے ویسے پانی وچ آئی گئی، لیکن پانی جلے واپس نیچے گیا تے دوبارہ نکلی آئی۔ دوبارہ نکلی گئی ہے۔ اچھا، اس نال ایک گل ہور وی تکو جی، اے ریت جیڑی ہے، او رڑنی کونی۔ ہونا کہ پانیاں نی وجہ توں اے اتھوں رڑی تے چلی جائے، او نہیں جانی، لیکن اتھوں، ہاں، اسے جگہ پر ہے۔ جس طرح ڈھیر لگا، اس طرح ہی ہے۔ ہاں، اسے طریقے نال ڈھیر مڑی واپس نکلی ہے۔ اے کیوں پچھلے سال نی ہے، اس جگہ پر اچائی نہیں نے، پانی اوپر آئی گیا، لیکن جدوں پانی واپس گیا تو او بالکل اسے جگہ پر ریت موجود ہے جی۔ تے اس دفعہ لقمان صاحب ہالے تے پانی لگنا اوپر ہی ہے۔ پانی اوپر ہی ہے، بس تقریباً بیلے آہستہ آہستہ نکلسن ہن۔ کس بیلے ہوسن پھر نکلسن۔ لیکن او اگے وزیر صاحب بندی نی وی دسیا نا، ہالے بندی لگسی، بندی تو بعد پھر ہوئی سکنا کہ بیلے نکلن تے پھر کوئی ریت نا چانس بننا۔ ریت نی ہالے گل کرنی مشکل ہی ہے کہ ہالے کوئی بھی بندہ کوئی نہیں آکھی سکنا کہ ریت نکلسی یا نہ نکلسی، کیونکہ بندی لگسی، بندی تو بعد پانی واپس جاسی، تے پھر اس تو بعد ہی بیلے نکلسن تے بندہ بائی سکنا کہ ریت نکلسی یا نہ نکلسی۔ تے باقی جیڑی ریت ہے جناب، اے سابقہ پچھلے سال نی اے ریت سی، اے جیڑی تساں نظر اچھنی پئی ہے، پانی اوپر ہے ہالے، اس تو بعد جیڑا پانی واپس گیا تے اسے طریقے نال باہر نکلی آئی اے ریت۔ اے اساں جناب چھپر آلی ڈھیری پر موجود ہاں، اتھوں جناب تساں کی صورت حال دسنے آں۔ اس تو بعد وزیر صاحب اگر اس طرف دسن تے جناب اے سارا ایریا اس نے چ راہی ہونی ہے پئی، کیونکہ جے پیر لگے ہوئے اس تو اے چیز ثابت ہونی کہ اتھے بیج سٹی اوڑیا نے، اے ساری اتھے راہی ہوئی گئی۔ تے باقی اے اگے نیچے جناب اے ڈیم والا ایریا آ، پانی شانی تے ادھر اگے جلنے آں تے کوئی جیڑے کوئی مناظر ہوئی سکے پانیاں نے حوالے نال، او وی تساں کی دسنے آں۔ اساں آئی گئے آں ڈیمے کول، اے نیچے تساں کی نظر اچھنا ہوسی پانی، پانی تقریباً اے بڑا کس ہے، بڑے کسا چوں نکلی گیا، کوئی تھوڑا پانی رہی گیا۔ تے باقی اساں اتھے ہی چھپر آلی ڈھیری پر موجود ہاں، تے پانیاں نے قریب آئی گئے ہاں۔ اگر نیچے وزیر صاحب تساں کیمرہ پھیرو دسو تے پانی کافی زیادہ نیچے چلا گیا۔ تے اس تو بعد شکار وغیرہ بھی، اے جڑا مگرابیاں نا، او بھی تھوڑا بہت آیا۔ تے اے جناب پردیسی پرندے، انہاں نا شکار تے نہیں کرنا چاہیدا۔ اے ساڑے اتھے سردیاں ہونیاں تے ساڑے کول اچھنے۔ اساں تے اے پیغام دیساں جی عوام علاقہ کی کہ ساڑے پردیسی پرندے ساڑے کول اتھے اچھنے تے انہاں کی اساں کی چارہ بانا چاہینا، برعکس اس نے کہ اساں انہاں نا شکار کراں۔ تے باقی اے جناب اساں اتھے ڈیم پر موجود ہاں اور جناب تساں کی حالیہ صورتحال تو آگاہ کرنے آں پے۔ لقمان صاحب، تساں کیا باسو؟ اساں ایہہ دسنے آں کہ بس ایہہ تقریباً ہوئی گیا، پانی رہی گیا اگے۔ تے اس نے جڑا جوں ہی نکلسی نا، پھر اگے بیلے نکلسن ریتو کولے۔ ہاں، ریتو والے بیلے نے۔ پھر جے ہویا تے رونقاں لگسن، او تساں کی چینل پر لبسن۔ انشاءاللہ جی۔ مناظر، ٹریکٹراں والے میلے۔ کیا خیال ہے جی؟ بالکل۔ اے جناب، اے کوئی لکڑیاں آندیاں ہونے، اے کوئی سنتھے دیاں لکڑیاں پاروں جناب آندیاں نے۔ تے اس تو بعد اے سب پھر اسے اے نیچے جڑا ایریا اس نے چ راہی وغیرہ نا کم جاری ہے۔ اے نیچے تساں جڑا دسنا پیا، اتھے ہی بیلے نکلنے ہونے۔ ریت اتھوں بھی 2، 3 سال کافی زیادہ کڈی نے۔ تے باقی تکنے آں اس دفعہ کیا بننا۔ تے اے جناب تساں کی صورت حال تو آگاہ کرنے ساں پے منگلا ڈیم جناب جڑی حالیہ صورت حال ہے اس تو۔ امید کرساں کہ اج نا ساڑا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ تے باقی اسے نال ہی اساں تساں کولوں اجازت بھی گھنساں، باقی ہن تھوڑا جہا اساں بھی سیر سپاٹا کرساں۔ تے پھر انشاءاللہ تساں نال ایک نئے ولاگ نال ایک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی اور نال ہی جناب لقمان صاحب اور ساڑے وسیر مغل صاحب جناب جڑے ساڑی ٹیم نا حصہ بنتے، انہاں کی دیو اجازت۔ ملساں انشاءاللہ ایک نئے ولاگ نال۔ اللہ حافظ۔